Çara baş nasip dike min hemî baş bin careke dê zavîne vîdeo kodî YouTube YouTubeî. Ez kak Hekar û kak Pinyar û kak Lexman û kak Karzan. Lexman li pişt kamîrê. Em li vêrê wekî diyar sê lewhêf me sê wereqêf me di risma çêkin. Lexman hekem e. Di Lexman bêjin filan rismî bo min çêkin. Em her sê dê çêkin ew dihêtin ew çino bit em bêjin ne e an ne. Lijne ew. Lijne dibêjin bila sê di ser çawa. Belê. Mamostayê hûn ê. Me rismê xwe çêkin ew dihêtin sekreter rismê me û dê point me ser saborê hesib ke sabora gol verê navê me yê ser. Tamam. Ew çend de tu naxivî. Durist. Tu dibêjî durist e. Ew ew edaletê ketin yeksaniyê ke çi hîle hewala nake. Sînd xom ku ez dê edaletê kem. Em dê sekinê ko kî zîrektir e. Kî zîrektir e Kê resmî. pitir kê pitir fikrê di resmî hene. Kî pitir point anî din ew dê bi ser Fikrê keve. berfiretir e bû. Tamam. Sekê. Dem yê Sekê sinûrdar sekê e. baş tiştekî bêjim. Ne hemû ji canî ye ku tu caniyê çêkey. Fikre ye ku tu çêkey. Bele. Ez dibêjim ku tu çawa çêkey. Tamam. O tiştekî dî min viya bêjim. Hema du sal min di dengê min çi. Lê ala. Ey teba. Ne stîl live e cemaet yanî hema ew fikra di serê we de ew ew navê ez dibêjimê ka çi ye ema di wî risim ken ka vica çi hizir tite serê we meselen dibêjimê gilasekî çêken ka gilas ça hete hizira we de hema wê wê zawiyê bi xwe çêken dirist e ne stîl live e meselen gilasê li wê di ber risim çêken. Kora ne muhtac ne ber çêken dê hizirê de çêken. Ya êkê. Dem e wext e. Ne ne ma Keyf. Ne ne. Ama ne gelek xwe texîr nekin. Xwe texîr nekin bele. Lê ala. Tiştê xirek basît binê tînay. Çawa çêkin? Tamam. Xirek min dîfwê tînay. Bra em bin em bin min gotî. Lê ala. em bin ê ku tu ve cê nakin. Wekî min gotî bira. Ê. Ne hema bes caniye fikre jî ku di çend mesela Dê çoçêkê. Allah. Bila bira. Dizaynê de çoçêkê. Bila bira. Bira ya yekê Ê bira. xaniyekê bom çêken. Xaniyekî çawa bira? Ê sagê. Ya baba bira gotî ki destê me. Xanî. Xaniyekî. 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 Zahmet e. Xanî çi ye bira? Hemû fikra Xwedî xanî zahmet e. Ez xanî xwe mal çekem hema. Ez xanî me çêkim. Dest ekem bira. Cida wextê Xişe heye xişe bira. Xişanî. Ez bêjta xanî nesakem bira. Mala min tu dê xesrekê çêke. Dil ber te neçêke. Ema devî xaniyê te çêkem ê tu pê elim tiye vê şûlê. Fikra xwe berfire ken ha di noqtayê nexwarê. Xwedî zahmet e ek walla xwe. Xwedê ne zahmet e valla. Ma bu tef sanayiye. Ya baba xwe çekê çû ya. Kira miş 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 kalem negirtiye kalem. Xwedê qulay ewş çekê dengê malê. Ay bira sekê. Hela û karî te. Xwedî li xwe zahmet e bira. Ka xanî çawa ne baş e? Li xwe zahmet e şûlê te bi xwedê û tu çar ma çi dikî? Zahmet e mam wextê tê pişta min. Kuro ma tu çi dikî ya ma tu resmê çi dikî? Ez ê mala xwe malê çi dikim? Zin xwedê ez mala ma çi dikim? Luqman Bira ez hatim ev hesadim kamîrê ka çi kiriye çi dike. Lê ala. Şto ma xona ez em nizanim çi çi. Kana bu kar çi kiriye? Hopa nakenî hopa. Asa çi dike? Qulay konu fitrê çi. Eee. Ka hala. As. Ku dest xwe kesekemê ve çi ye? Xoş gidê xwe nade. Bira Eger ez ê- ez ê xaniyekî Nasıl kev. eger? Gel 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 gel. Ya. Baş ez camê bikem alüminyum on plastik. كيف تعمل؟ ولا هو يعني شنيك أعظم كان عندي زيرك Önce tu şer tu xwe tîne rêza me tu şer لا xaniyekî. بس برام قلت يجيني كجالك لو تشيكن Vay tu zalamî were. Xwe neke Were çekin. bir kariye digel wî were. Were şer jê biçin çar ku 10. Wala sê toyê wan. خدي بابا Hema tu jî evî xanî çê dikî ma tu çê dikî? هاكو خبي مش نجا شيخ Vere ve. او بس خلاص Ere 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 ere. يا لازم كان براك هي تصميم ده بينا كورسي Xwedê xanî te ev ne teqne ser serê şîn. Wekî Hema a wa. bira belê. Ez çi ez çi dikim? خدي فوتي از شغل كايسا كيف انزون اه بله بله درسته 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 حاشه بس تخونی نه چیه پشت مثلا ویره و بس درگیری جوری به اومدن پنجره ویره کار چه تشته مثلا او دیکورش در و تیچی گیریم نه اه. و حاش Tavsa bir de senin. Xwedê xanî jî baş e. نظام چا Ev ji deye man deye deye me çe. اش ده Xwedê ez pêncî jî bem ez memnûnim. Ere bira. بس ez ê la baxt kema. Mala min ez fayde bi mala te. سگیش دیگه کردی یا لام تگره نه، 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 خودم نظرامı da bu. Bunu نزا بچه ما خیچ کنه به کجا دست خسته کرد برام بس xanî bira walla ez nizam tu çi li vî xanî kem zete. Ev min la bax jî kir. دیگه فنا فنا راضیه فنا Ev de verê kema giya mane te got fikre mane. آه، Me verê عافية. helay bu vî. عافية عافية ما حشتك جا صوت جمالي داد جمالي داد Mane tu de nuke bey dare ke pişne ma de dare kîrê şînim paş. Eva cih ne la. Bele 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 min cih. Şêx avê şêx şêx dorege. Ew çi bile bêje. Şêx dorege Bes şêx. gut xwe ne gut rîborî çiyo. Denûke çi tiştê dî neçêkem ji bilî xanî. Tişê çi adiye di derece. Ku min hêla li vêrê doreka can vêrê. Na na bes xanî derece derece bes der xanî de me Luqman bira. Ev siyo ji doriye. Tamam? Tibda şer hekem baş. Bira tamam sana. Ê ha ko sab tekilanê xwe tijî tarîk e. Erê erê bira. Çi dî xanî ve ne? Dergeh bira me xanî çi diyorek ew cameke dergeheke. Xwedê bi zehmet e Luqman. Nukey bu çi çuna ama mesela xoniyet mal. La xoniyet gidi çi gir ba bit say. Gunday can. Yê min ew payê me kîşk. Ne basta. Ew çima xanî me mal xwedê vekî me mala. Ez çima xaniye gidî? Na na wext xelas. Haga dum beragey adiye. Haga tu beragey. Haga ta خلاص kir biten. Harab khoy gidi çi ba git macara bit adaba خلاص. Na na bele bele duy bel bele bele leke bele bele. Exactly. Bas haga ta çi kir. U tu verma geçtim şura beyni. بعد لك رسمي برا رسمي يا ابو هون بو حسكي بس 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 بس. Ama ne sen kendine ma tamam tamam bas خلاص. خلاص bro خلاص. بس هاك يلا دين خلاص bro. Aha. Xwedê ya nizam çi bêjim. Kordu خلاص دست خوراکن. قلمی دون نعردی. برا خلاص قلمی دون نعردی. خلاص برا ساكي برا اوه برا کاکارز بخیرده بود خود ماشاءالله. سگی اوه پنجره منه او پنجره اوه جی او بونه عندك كنتش كوني راسك شو اوه جی حديقه درگه اوه درجه جی درجه او حديقه کو بتشيكه تمام. او زبره بجوي ببینی نه نه بزانی. او آفت بونی Bu derece بینینه. بله بله برا بله برا اول بره سگی اوه خانیه که آخه منه هگان. Ev axê. یه گنده ها. Gunda. اول سر پنجره پیچک توی و گیری. چه کسین. Ev pencere tu ne ev کو او تا پرده شکل پرده perde cik bira. كنت بس دي رسمي بينا بابا اوه چیه؟ Çi dirst? نزا چتش. Nige sakê. Ê. Ev arası Ev zor ya. dej vêrê xor çet komedîn kedo. Hoşa fisyorekê. Ji dereçkê. Ez tîne geçtim. Bira, Ev vekir hadiqe. Ev Hone hadiqe, ve hewşe diçî derece ser kedî. خودي باشه Ev faroxa çi ev? ايوه هو نجوني ما بین هر دو کدت. Ha ben faroxa. بتر. او باشه باش نکه هر دو پنجره و درگه منه. Ê. اول سیاج او بری کا یعنی مثلا یه خانی لب که ها مثلا جان چیکار ما بس دی بچی دیواره Nike derece. Ev بس zoviye. ای بس از یا خوب بده کری De ala bira derece xwe bêje. اول شب میری باران تنها کرد یا درجه الله هكوري Ya derece. درجه درجه Bira tu çi neden bir şey نه esmer. نی مثلا او نه، نه، نه. Bas min naqs neke. نه نه تناقص نه Bas min naqs neke bu çi tane ev. برا والله ايه بوني چامبر Ji çendê? جدهه Her resmi ucdehê. بوني سیبر بوني سيبر Bira ez memnunum. تمام ها Bas min naqs neke ez memnunum. تمام اره کارزانی چهار او چیه چتیه Tagut tagut na. باشه چور باشه اکاری شد شش فکر اکاری کرد جان Mecalê ma ye şabara xradê çînin baba. Ya. تمام برا اللي بعده. او Çi çêkeyn? دو نفری ورقة خوبه بکن اوی ورقة Na na ez min ev hêla xirêl vêrê çêkeyn. Erê erê nûke dê bê em çi çêke. نه چه فرق فرق Ha baş. ورقة صافي كده برده Rahat gel. Baş. Dê ma ev hêla ez dê dora dê bê em dorekê dê bê. برا چه چه Bali seyda. وما سيبك سيبر Seyid blok yer gibi. كيف ده تو چو نه ربي سيبا او چه ابلين نه نه سيبا ابل نه چی سد کتم باید آقا سيبا ابل اوه کاری دمی اگه چطور Ew domastara lo bêt. Ez seke min. Ne tu xişe bêt xişet. تمام بابا برا اگه Çi bû? نه Eyvah. Ve Got seke min kovî gelek û gurû vire. Ha? برا خودي زحمت Ew tu çi dikî? آیا کاری چند آمازونه هنده تشهد نهزرا من. إيه. تشيت كرن من ديتن تذكرن. از شو بمدم. بس حتى نكتب بس سيبا کارزانیه Evet. Ya کاری کرد که موضوع نکنه. Ê bira la da bixwî. دست قرآن. Da dilê te çi te da. آه ما حش کمک کرد. یه لخت آمد کردم خدا. کا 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 کا. اون از چگاری دیگه. نه نه اوری نگه بله. Veca bira an de veca. Were werî min jî. اوری اوی نگه اوری پای نگه اب قبیل نگه تحقیقی پول وصل می‌تونه سرعت تمام. وصل ما بدي خسارة برا. Ez baş şekil sana gidikem. نه درنگ خلاص لا خلاص. زیگا نه مانی بچه نگیره برا. بله. سکی رخگی طارق بوم رخگی پیلم. رخگی مطرق على صدا و سیبرویه. شاد الشادول پشت سیوی؟ نه بس سیوی یا سیوی به. نه گروفرا بو موسا دیار کن کویا گروفرا. نکه و تو دیه. ممکنه 3D اوصل. کرده چد بی. كرج 3 دي. تعداد چد بی تو چد بی 3D مشنی زونی اما هی. دیگه آه دیوی رح کم ايه تمام. ايه نينا 3 دي نينا تعداد 2 دي هاي. برا خلاص بس. نه بس دین هشت شلوغ کن. ده چی گنی؟ از بیش موتور دو وقت ندید درنگه. بله بیاد خوش تو بیار نوکه سیوی چت کم دلم چون سیوی بخوته. و اصلا صور چی کم وینا کاسك سيدا. اول طلع في الرصاص نه سيدا از چی کم جروفر کم ربع کم ببرن. ها لقمان چت کی؟ اگه سیدا بخشش می‌دید. تعال كرم تو جمعه چت. سیدا ولی گرفتم. نزدیکی گرو. برو من بو اودی هرمیک. خودی یا تا زانی چه؟ بابالیسکی یاده دا. بابالیسکی برا. یا کی؟ زگانی و زگانی. اول تبر برجع كده گفت 3 دي او تكره 4 دي. خودی اولی بود. همجی چونه شده پاشی. ده ها ده ورز پلکا دریا دورم ده ها ده ورز برین دارم برین کورم ده ها ده تو ورز. بو چی چه هاری پنوی؟ ها؟ تو بو چه هاری پنوی؟ همجی چه مزانی؟ برا. این زیرکم. وتقطعي نقطة. اه. هرچی جان تر شکه دیویزی تر فرگه نه. مامال. ما مستعمد گوت هرچی نه مخرب نبوا. از آن بس بودی. يلا شلو درنگه. یالا از آن تو کی راست. هرچی قلمی نمود بشتم. قلمی گرو. انا قلم مي قلم خلاص نقد بنيتن. يلا بابا برا. برا زانی بچه دقیقه پایین و دقیقه کام پایین. امتكم بقول لهم يا دمولي صور كم. شكو اول بيتن. من از چهار نقطة ما از بتاس خوزيرك كان بابا رسمت نزك او چه تا کرمک ده دو بود. اره تبو كشف كبرا سبا من كرمي داي يوم طبيعية. برو میگوید پایین بدش. كرم خدا هم جامش یا خراب چه. خلاص. نزاك دقیقه دا یالا دقیقه مای. جناب بابا ها. خلاص. خلاص اه بس. دون عبدی. دي ورا بيش. دون طب خالك صاو كاميرا جبرنا كم مدل بيري. خدا هم جام ویجاری شو جان تر. دون عبدی. حکو. برا ابا من انا لغمان. برا ابا یوتا گلگ خالیه شیخ. شو خوليا. خالیه تا بس کی دونن. یا تا نه درسته سكيتش ابا سيف ابا كرم ابا ستاف كوين كان سينيكي دوش سينيكي دو. بس سیتاف که؟ سينيكي. سینیکه ها تمام. اره. حکو یوتا گلگ باشه بس این تا چی از آن او خالتی صانه بجاتو. آها واسه تا بچه شد یک دو بره. بس تا بس گود سیوی برو تا نه گود بود. ايه معنی فتويتش دي آه، تا ابو قلت خل فكرة- هوينينه فكرة مقام جادر لقاء. يا تا یا من چه ها يا بابا يجي شيخ او خدا بخوخه. والله بخوخه. برتقاله برو. یه بس طناف ملا سیبا ونص طناف ملا نگه ما سیب همی سیبا کی کر یه سیبا وصابید سیف وایک یومنی نه؟ چنده؟ خب مع وطن سیب ساكي موني يوسف قدر عندي هم راستیه بده. لو خدنا من لك يوسف يا مهم شيء بيبي ادرس آره. بي معبي مثلا يا فيا كلي هرمي نينا بشيبه ما هره درس هره. که شیف شي هم. بيدا يا هكوري يا ايكيا آره برا. شيكي كاردان ديتن شتينجي بونوتي او ستاف کجانی جریان نه؟ نه یا هکاری هر چکی پتر شدو ترس یودا یعنی برا نگه درسته آره. لقمان بس برا سیبای معوق. او درجه تا معوق دونی. و تو درجه کو معوق دی. نه بدی چی خونی با ايه. خونه چهار بر. وای باشه. تگلک دو چهار خوده. کارزانی پنج بری ايه. سیوه هکاری هفت. نه لزا چهار هفت. هکاری شکل. زاد چهار هفت. انا زاد چهار هفت. ورقه بود. او دی ویدیو دلو چه یا ده حیلانه برا. يعني بس حد عصبين حاسم دي وقت رسامه برا رسامه سیوه اما طامه و دیاره. باب خودی والله. يعني سجاس كير شوري لقمان نوم از دست. بعد برا سالی بوم چی قلم قلم. ايه سالی بوم چی گن ايه. چه چه من سیارگی چه گن سیاره. آه. چه دیگه برا با خدي زحمت است. سیارگی تیف دلخو شی پیوی زاویه توی همه چیز درست رخیبه چه گن؟ تا چود به تو ساکی تیف نیواد سنگی و قیتره چه گن بس رخیبه صنایع تره. نیواد سنگي بچه قد. Nivo. Ba to 8 sarat ke diçe ke MG çike MG ya xo. MG çi. Dike. Şöyle şöyle. Beşit ev çete. Dişa kes neden? Ava şora هشتا. شورع جوابه اوی چی که برو ساره. Ya baba de pek ilacı kendi. خودی بزحمت ها خودی. گرو خود دست من وگی دست من وگی. بنا بنا لازم بکنم. خدا از کد ملا بيت خو. يعني خودش كم على بيت غاز سنجي بلن كم لازم كم ولا لقمان Ya baba çilak. Ya baba. Çıt kendin. Hakkı basa jibe. نه نه نزوم چت کم اما. باشه توی توی ویل که بیت آن Keş fote brabke bevilke. Nuke bes teşte gibi Evet. şimdi. Tu bu so şurke. Diyor ki ha. Yine de xat avdi bidi di server bidi. Tu bir süre böyle çi bir Borcu xat. Selam bu iş be. برا برا غجلا که برا درست نشه کردم Fenni min eve bro Lokman. Cana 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 cana. Ya ko hayla hakol şu becire ben. Bas. Cana hakol. Bas abi. تا بو گودی نه خودی شیخ دیده میدم ده بابا بلا. یه بیت چه کسی آرامه. دست خود دستم نده برو. بابا بیچه که سبادات که این من بدن هرچی زیتر شی کرده فرکم مال. ابا ما مستاید گوت. ابرو ما مستایی گد اید دانت خونه شد. ده ما اجنبی من تلویره و چجا خلاص نابید. Şeyh bak söyle. Hadi nasıl? Tu jini zoni. Buna hakoda şişe. اما بی طلاته و صورة برو. Bir tal. Kar kişke. یا من خود نزاد چم هم نگاه چه گیرید بی فزرا خون. مانی آنو که افغانی و کی شیپ به اوی بچیگاتی هم هنگی ما چت کرد. همی گوش رقیب و بسانا یا ممر وکی رده دا. مانو هیچ اصلا. من دی اصلا نب 3D اسمو مافخوه. باشه کیش کسینگه بی. Tamam evet ne bit la. Si خواهی تا چیکتی. Ki? تا که خود لقمان است زون خود سر از از دی کم چهار بین شش اولی. آره هم از اولی باشه من از رو ام جی اصلا نشم ام جی چکم. هلا اوباما. سارا بابا سارا من می‌دونم حتی که گلک جانه اگه از خلط نمو ده بگلای تکیش بو چکم بگلای تکام ربا و گل بگیوی و گزوزی ویش بنی وکم هم بیرا و اینا گزوزی اگه خود و گزوز بی کرد بو چه که دیکلش بکرد گزوز پانز اینا پیسا گری سارا من دیکلش کرد گزوزی آه برو به تانک با خود از گم سارا سی واقعا خود بگره سارا سی واقعا ول هوا چند تا زون هستم توی راستینگی و پنجره بویومن مدام تغییرات کرد. ازش به من پنجره چی جی؟ آه. بابا برا سارا مناتت پونزی جیکر توی پنجره بوم توی ریج پفضا اوه اوه لازم کپما. بلاجکتور اوه لقمان سعی که مثلا همیتشون دیگه کنم شاید اوه من نگوش بیگری نه بابا ده چله آیت. خدا سش تا یا من یک درگه ها سرام شور بی نگه درگه. بلا بلا. برو بو نبیشه برو حیلا نکن انا تا بس تا شانسی جواب خد شطاب خد خدا اما برا از خلاص بو تو خلاص لازم کن جماعت خودت گرگ داریم. از سارا وجهك خلاص ما چجا ساره نه چگنا راستی. نه من روح مش خونی نه من خون سیب چه ابرو ما مستایی گفت خدای زقم درس هنر دو مدرسه بخدی الله اوه تفاصیل کم لقو تفاصیل اصلا از چه من جویدو. نه چه هنره نه نه تاغم بچه مدرسه. یا یا شو بس راسم اگه هنده زیرک می‌کنه ده. که آمد قلم اگه دف ملوره. چه درگه من سنگی دعمی ادرس لقمان چونیه؟ بخ بخصا دخنه بخصا بخه کلیده. بخصت کدینه بخص بخه که اوسه. بخصا نه بخصن اوه اضرب اريولا جي من براديو هلا دوار لقمان درنگ دواره سیبم برای قلبی دیگم ده برا پنا پیرا پنا تنازل لك امیل ساعت نه چگری تنازل که کتو چون آقا زان. غیر ویل کم از طلبك السريع هرجار هر یوم شو باشتر. نزاد شا پوتساک خوش سارا شرطه. سارا الشرطة. دبين خلاص خلاص برا بس برا بس سجنا رسمان ده بس دقيقة. نه به جاره پانو لازم شی ببت. ده الله پیش جماعت و یا کرزی گله جناب خان. خلاص سجنا برا اول جانه. باشه شیپی باشه گله. شيبي ابا اسرائيل وگری ابا سرعي ابا بگلاید گزوز دیکل تایره جی پونزینی دو درگه ده الله ده. آه هاویومن کسا که کاری. Ev على اساس هكوري بيطلع تيجي سيارة. دنیا ما کیش فیلم کردن فیلم کردن شیمو ساره کباب ساره شیمو صاف قرآن ده. منزله باش. چه سمل انا عربی. كابين ابنا يا خود دفن. یا پناهی. لكي ابنا يزاني تشيو بيا بوشا. 3D. وي مرحلة كي شو بترا. آره. 3D. نه من اسمح من او دیگه. اول برام من کامیراش رخی وگرد بی پونی کامیرا بلیک لو سقفش در کرد. سگه من محاوره کرد. بس ویدیو توی توی تریویری نه. خود ویجا نزا. نه ما خود هنده کرد. شولی بس او 3D. شيب يا مي. هر به شما رو دادم یالا بابو. چند زیزی. الفيري تو شيخ تو درجة كل هذا متولي شيلم. یالا چند دم. نه ما گفت ام ناغ. هشتا نه. نه نه. نه نه. اب خود لازم هری کش ما یکی خود داده. بی. زوچو. بله باور کن. درجهش نترستن يعني ما. آره بس ناشد دیگه. ايه؟ بلا چنینه. شش از ده. اه پنو شش. هكوري او کارزانه. هكوري چهار. چهار. درسته برو. سپاس سپاس. کارزانی؟ بلا بوی پنج بید. حورا چی بابا بابا؟ خود گلو با هر بود شیطان. هر بود. لكي شلوي جانا. يا برو ماي باخ ماي باخ. براس رام گله گذانه براس. ماي باخ تو لادي چی يلا. انا بلا. طب شنو يقول ولا تخبو. ورقة خوب گونه گله قطا بیا. قلم من کام صحنی نه. قطعه. تا خور. نه. کو قلمك دي في قلمك خور جوري بلا بلا حتى شو ماشي. ديال يلا بابا برو ده. ده الله. سروش. شنو صناعي بابا؟ صنايب. ايه. دورك شيء. دارک. ما لا تعرف. زحمة تدرى. نه. دورك نيف دلف يعني نيف دلف بابا. نیف دل خون نیف دل. دارك خودي دورب زحمته الاخو. ها؟ دورب زحمته. او با گیو چقدر اولی که چه دار شیم بید ناف گیو دانوید ناف آخ دانوید بی آخ چقدر اولی که تو دار شیم بید. تجارك برا سري بشي سبيس سري تجديد نومينا. سوال فريج. نه سعی اما اش دوی داره چی کم. نه، داره چی از نه. تو دکیش که چکی. نه چکی. نه چق چق. مجبر او دور. و قرم دورش هند استیر بید که ما چند سال. هذا چیه؟ و بدل لك زغني. او قلوب ما تعرف الطامي اللي ناقل. ناس ناس نه نه والله نه سنگری آقا. براح سنگ امش لقمانی جانتر دی چکی. او ما شد كان رسمي دوري. قال بيان خوش تبيه بدوره مدوره چت كاينو كا تزاقي خرو شوري دسكا او ما جير دوري چت كات لقمان بش چت بقى بش بقى اومد چی کرد واز نظام بخیره برادر یه بخیره واسه میشه کرد واز ستیت یارگه ما نگه. سیدویت ما بس من نبت یوم دیار کرد عادیه هارید که چه؟ لقمان تو زاین تو بیا ماموستا تو بکرنایی. می که مال شیانت چت وی کم پلا شیانت وی داب مال شیانت. چت کم هیچ سگن عادیه نه نه پلا داب شیانت خود چه گد؟ زانی بس بیروی نایته لام بس بید بیروی بینم خود دور نفسي كو نفسي كن نه نه سنگ او مایکی و این. خدي كور زيراكا قرآن کار گلکی باشه فکرایی بدویه یا فبویه فکرایی برا غلط تبو تشتفر بگلك نه بری. از زیرک برو مو- شو منينه. از زیرک مو ما بس نوصا برا بشتلك از زیرک مو بس پشتوانی نبوش حکمت به. بابا حكومات بسوي ناكوينات كده قد دوش دورش طلعهم من دور عوي شكل كوش دارام شودیه درکش کاغذه بلا. خودش زد. هاکو مالاته چپی چاوه چپی لقمان. ما خود دف شو لقى بزحمت يعني ابد رغم مشي زوني دو چند زیرگی بهش موا لقى بزحمت برا شولا لا فما چه کتی از اوه شادوه وقتی ایلای واو چه برو بابا بریسیا تا نداره. ابريزي الجاكي ده يا بابا درسته. برا بصحة که از استعمالا کم صحیح ابد بابا لغمة نبيتي في مساحة يا شيخ هیچ استعمال نکرد چنا بتخلط بي چنا بتخلط بي تو خلاص برو برا خلاص بس بس. راز دار شادوی دیم. بابا من بالك دایمت فرق نه شادوی راسته. راستی تگیر وارا وارا. Xwedê. Ka telqa. Ala baba tu derece de tu derece de bir cerime. Havi. من بس بني تدرس چگری. راست نه از شنی دو آه، دو گریب شین بده. بینش دو خلاص، شین برو، نبود وقت دو خلاص. وقت خلاص. شنی ده بر بس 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 خلاص، بس خلاص. چند شین که یاش خواسته. بس اگه تو خود او دارم بلگه. بلکه خر بدار. برافو. جمعه. اما هفت بلگی تایی بداری غره. دوم تنها وقت خلاص اول دورو اول کوجی کوجی اول جی سفوره یه اول جی سفوره اول بس اول برا انا گشتم شین بیتش تو بهار بول بره والله جان ترشی تو اول چه او اول جوکر. جوکر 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 اول جوکر او چیو جوکر همه سگه بنوشی و همیا جان تره تشلا بنه ما مجر بنه کلک ابا بنه. سگال لقمان یا مازیکو چه کسک او دور برا ما برا ما یا خدا مزرا مزرا او یا نکرد ویش یا مشی او بس کوبی نگه دارا دارا کوبی آمد دارا دارا آمد دیگه ویجی چه که کوبی نگه اوه خودی با فقط کنگی. دارا آمدی تکرک دورام اول طاسه بابا کریا طاسه اول بده. سه درجه بده. سه درجه بده. درنگ. اما به به درنگ. صح صح إيه. لا صح دو نیف. نه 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 جانب خوده نه نه جانی نه سه. اول ماسی اکد بن او دی چهار هر خودی خلطه. استغفر الله. شما برا دی سگه داره ها. خره درسته برا. زمانی که برا شاد داده دوه. من نبیدم شاده. من نبیدم. بله دیوی شاد دوه. نوشتم شاده چه کرد؟ رقم نوشتم کوچیک درجه. چند ماینه جناب. چند ناقص کرد. اصلی هیکاری قرموی اه قرمه گرگش. برا بری بیا عالمه. بله چهار گیمه چهار بس اما بلا چهار گیمه آه، والله او هفته دو هفته ما سارم ايه مرو بگی فتح آخر بگی. پشته به آنش سینگی به وقتی خود مروفگی فتح بگر بید چهار ابزانه مروف حقیقت چه گپ سونایتر ده بس بیرویده. بزانه بجارا بزانه مروف چیه کپون اره را بگه کوی کشور بگه سگمه چکن ايه اه لقمانی فتح خوب بگر بر چکن ای بس کیده سری چکت فتح خوب اگه بیدن شین چه گپ سونایی. فتح خره بگه. جوان نه، مرو نه. بگی مرو بگی فتح آخر بگی. گلک بکر بیدان چک آه گلک فتح بکر آه صحیح. بابا بس بس اسحب دکن بس بابا جمع بس اوه اوین دی بکر فتح دریا بلا پاندرنی دریت برا لقمه فتح بگه. برا فتحه بگی دبزان. خود لقمه ما او او پی پی وی گرگش. هره بری عرف بکر خودت پیوی اوه من پیک بکر بس پیدی کی ده بکر اه نه غلط ویدیو بس چکی بیرو تلقو گلگو برفره و کتا چکم بگی من چه؟ فتح گادی. چپ چپ پلا پلا داشته بر پلا داشته بر پلا که؟ بخواست بخواست جود و جود والله ابي دري ابي دريوي پلا داشته بر پلا از اون دیدی که تک چه برکت داشته بر برو پی میگه یه اوه بروسلی بروسلی. بيفيش في مصرف بيفي مصرف چلو سنة چه بس اگه اوی بابا خود لغمان عادي امرو في قالك فتح وينا بك آره آره درست. بس مهم فكرة بجهيد هشی قرموی دیگه الهوا نه. الهوا یا بدایی. میکره گیرین میکره بس فتح بكر بي لا شينا چه جوار امرو في خره چه وای خوشم که خوشه در پیاده خواه خوشم که برای اما نه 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 درسته او سری اما گروه دیگه. خاطر یوسف کش او گروه کیسه. ما زوني ما فتح بكر. Pokemon tira. Dewaneke Allah Allah. Hala دفنوي تل باخو چه ايوه غبي جواز اللقطة كندا بلوچه خدای دی میکرگی نمیکرگیری ولا واره بچه بو. او از دیودیه چکم اومد. نه دیتا چکم بازی که ما پاپای. پاویش بینه که ها و یاد به خدا و دو بچه. جگوروی قلینوی. کرد دست گلا که زمان. بس تو بشه دستی بلن که اوسا. و طبقه که کرده دادی بیتاوی NBA. اره بخدا. اومد. بابا میگه قاعد چکر قاعد هولک چکر هولکی بی. خود سر چوبید بی آره. درست yapın ya. ولا طبعا پیگیش gidirişti eşya moy diyor ya sanki. لغمان سر و چوبا تشوله پینا. از کلاوی گمر خدا دو پرچه نکم. از کلاوی گمر بس پرچه نکم کلاوی. پاپای وقت یهودیه کامه دسته. اول نه پاپا هر و باید سانتا. آمد الویری اوه سرگته آمدی و گریه اوه چیت کرد بر آمدی. بغش سید خدا خشه. آره ما میگوت بیچی برچی. آمد. خدا. كورا بكيش تبلو تعمل شيء ده الله ده شرط فتحة تو بس اگه فتح آمدی برچی گده. خلاص بره. از خلاص بره. يلا بس اش شو تونجي كوترا ورا ساكي ورا. دست في إيكي ورمي أبا الحفافة أبا الحفافة أبا جي أويا أبا من هذا بيسيروي قويش به جوره از دست. أبريكا دافزان شلو خودش هم به جوره درجه گلک نده من. عضلة دي أبا عضلتها أو بده ضعيفة. أو بروتين گلک نخوریه. بس بروتين. شر فتحه. ده اول پتر خرابن. اول كم انا دیدی اول. بس اگه اول درشتش بیدستی. من اول دیدی. ولا ما برغي كا برغي. اما تبلو متى كيف برو سكيتشرا برغي كيف برو. اول بيجيت اول بيت سانكوي هنه. سكيتشرا حيواني. بس اجي قميصي. يلا سيدو. بلو ايه. عندي ميكراكين بلو ايه. ده قال بوچی برا. لقمان سانکا. بوچی برا مازی چاوا. پای آن تو خودش دیر و. يمن لقوا يمن. انت باشه اكو لا وزن. اكو دو. اكوردو. من جانا برو. کی صفر بطن. کاردش دو. بوچی برو. بس يبنوي مشوره دست بی بو. بس ساكي نگاه داری ساكي نه مش تا چترا. نزایت چه تا هند چی که چه کنی فتح های نبا. رب العالمین چند سگی مازنه بشر چند جون چه گیری سگی وره بشر اگه چگه سگم من اگه تو بشر چگه دیگه چند کردی. بابا يلا را اجيزو. چند رسم اینا بابا. چی چه لقمان؟ كركي. كركي شي كركي چه هي مرة شي او خط خط بيت او نا هاسطا او نا. ومنظره بر بید نه. نه في منظره. وشوري چی بید؟ این شوری لحاله. برو لقب سگده چه کسا ولا چت کرد برو. راست بچک حجم. و چیکار راست؟ زبرا. تیشرت بر بید نه. آه ای چری تیشرت بر بید. بور تو مثلا بشه بورگی. دارني. هرن چی پرچه رسمی دستی دو. نشد سفره به ها. باش. مانی سیدا. اكو نزگم. مانی سیدا یا از هر خسارت داد. اگه خوش نگه سگه. مانی سیدا از هر خسارت داد. او من اردک وگیتا شکر. دی راستی اما نظام کری چه یکم. سری بعد سری بعد وگی می چکم. اوه بیا بعد دیگه چه نه خدا نه. او نه. اوش او دی توی پی وگین عادیه. چرا؟ پی توی. تشتم بگم. ای بابا خدا خود بزحمت اللقوم قال زحمت طيبين نويتن. چه شیخ چا چی بید تو سا چه انا ما سجل. ما اوی دیدی اوی فیلم او دید اوی ما همچینه نوی چه فیلم بود؟ برو به او فیلم همچین. انا ما دلك جراسی گورد. Heştir çawa? Xwedê baba heştire. Ya ku heştire Quran. Ji pêya ve heştir e. Hela û serê mişkî were pêş. Xwedê serê mişkî. Evet. Evet. Evet dinozora. Canım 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 bas xwe bigire. Evet dinozora. Were pêş serê kivrîşkê. Baş psiyara ki ma. Çisiyere. Deste kuryoyu deste. Çok kuşa. Ez newêrim çima serê wî. Biz ne bizim sat Kur'an'ı. Kago. Ev çi pêne tu? Hala heştire. Evet biz ne Rastê Bakın işte bir moy de. işte moy. Bicaveşniye mazın bir içinde bir de ker. İşte bu şey- Makere be. İşte ve bopala. يطلع مخلاص كامل. Az gelin marhala gel nasıl diyor diço çeker. Bir em de ve Well خودی بکره حسن. em de ve ew dîkeyne ve bez de xuzîre keyn coro bêt. ما جا خودی لگم برای تو نه نه. İçine devre gel def Lokman. Lokman tu devre de yed rasamiye. انا وام دين برو دبرو چلا حدوت وين. Bro serê moy bes hanzom serê kerî kodo Çeke, çeke, çeke. Az خلاص. اجي خلاص برا. اكو زي باكو. Boşa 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 boşa. Xodem اكو باشا. ايه يا اكو تشيكي. Yo. اشتري بچه. Bana dedi. Ev cisme ev cisme ev diyek ye gazole. نه نه ابا خودی غزاله. بزنه ابا ابا بزنه ابا و من اول برتر چگیری لا خود غزال ما چگیر بابو بابا yeme gelegi kaviye. ورا پیش بج دل دل كم بزنیم دوار لغمان ها ابا چهار کرا. ابا سگه من سگه من برا ما سگه بيجم. من بيجي ما بيجي geleki kurte. نه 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 کرتا او 3D یا شرح بزنه ابد نكره قرآن ابد بزنه دتك حشتري بابا كلامه ابا اشترف خودي. سگه خودي هنگه ابد رای کردی. ما اف اف گوها كان گوش اشتا تشکه اما بس ویری ویری بس او ابد ابد جد. اشتا تشکه ابا نه و غزاله خود توش دل درجه لازم بداری آره، بس یه بی شکل کری نه خودي. خود بس یه بی خودي کره شکلی کری. بس اگر کوریویش پیش دیردره. ابا كوريا دست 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 بوشا بوشا کری مومی هنه کری پشتوی. ار او هاس با شوی رخی بچین سگه چهار گوشا چهار گوشا. ابا چپونو منجریقه ابا او کردانه الله ای بی بی برا برا. ای بی بی دمش کی چگری ابا کرگی چگری برا پنوی. کره که او کره چکری شیخ پناه یه جان خودی. نزا چا خودی چهار. الله چا حشترا. خدا من عالجه کی او دو. یه غزاله نه او بزنا جون Ava can. پام کام با کام پام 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 من او چه ها لقمان چند او یمنه کارزان لقمان بس صح که پیتوی صح که پیتوی ها مدوبر لقمان پیو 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 دو. دیره راه. بس bu çiyo keri dere çok biliriz bu. Başka gidi sana çok biliriz. بس زان کری با چکری خود بس در سر پیچ اگه جان چکر با. بس او چکر با دویتا کرد بس در زمان چی چکری با قرآن او تفت کرد. Yala yala. اشترا. نوبر زا چرا بس نه، بس نه. پیو و باشش پیو و ايه خلاص بس آشنا. بس سگنا بوينت اون در بس برا اواتار بابا اواتار ايه رسم مالي دموي كاتن برا رسم دموي كاتن در رابين ساكني كومان چمبر هلا بنوي بیت از فایده ببم کاکم که شیخ ابی. 3 4 7 6 او 11 اوه تر کم کردن دو 13 یک چهار بیست بنو بیست پناه پیز بر. باشه. 9 بنوی بیست بر 16 هره یدمن 25 hako. 23 23 کارزان. 23 بنو 20 از 23 13 هکار چند؟ 17 21 از فایده بخوده خودی هکو فایده 25. 25 بس دو نقطة شنو بترى بس دو نقطة Ko. Aa are ola. من دیوار خوندو بنا رسام Dest hoş dest hoş hako. دست خوش Dest hoş. Şaizo keri de var ki. نه والله دست خوش من مفاجأة کردی. کره پونویت فری کره پونویت کره فری کره Ama hinu cara kodi. بله بیان خوش تیوی گشت دومه بارتا دوی ویدیو بارتا دوی ده خوزیره کن پارتا دوی ده چک فرق ولی چیه پردا دوه؟ إيه؟ رنگوینی. رنگا الله با رنگ با رنگ نبونه که از خود صاحب کم. ببینم خیر اش بینه سبسکرایب کن ویدیو لایک کن بخاطر. پاکێجی خێزانی لە فاستلینک بێ سنوور بۆ ماوەی یەک مانگ ئینتەرنێت بەکاربێنە تەنها بە 18,000 دینار لەگەڵ پاکێجی خێزانی لە فاستلینک. ئینتەرنێتێک بۆ خێزانەکەت دابین دەکەی کە هەموو ماڵپەڕە نەشیاو و خراپەکان سانسۆر کراوە. لەمەوە بەدوا پێویست ناکات چاودێری منداڵەکانتان بکەن. لەگەڵ فاستلینک دڵنیابن و چاودێریکردنی منداڵەکانتان بە ئێمە بسپێرن. ئێستا دەتوانن بەشداری پاکێجی خێزانی لە فاستلینک بکەن لە ئەپڵیکەیشنی فاست پەی.